كاب استوديو أقلقلو تلفزيون إيرترا عزو السلامتانا تقبلو فنونا أم كتال تركبو زخبركم تعذبتنا كمي تمسيو ساعات شعات تاخيلون لو مصوني عسرت حادث الرمشت استدالو زينا وشتن وطان حيزنا لكم قريبنا لنا كسابت سامخت كاتولنا بخبر زعدم سامسون هايلي كم تلمود بغندي نتوتا زينا فلم عبدو بوق إحبارن سدرا سواتن صقماتن وقنات لعلي 4 مليون نعفا دقفت ديرهم أب حقاس توادد محبراوي أقول قدوتات تابرقات من نوابرو زيقاتات العلا بركتا يقبر اللهم أبنو صواب الريخ أقول قدوتات قدم حرسن كتابة تتساناتن بالعلي 10,300 كميلوم أب بريطانيا بسنك كورونا فايروس لعلي 4 مليون نعشت تركالات نقدت أبشن كعد سوا 5 خلالات أميتهم دبوب كوريا قلولا حاوس دسيت كوريا مهدا مسمين كوريا حبيرا كتسرح دلوت مهلا حبيرا أب عراق استخايد سلام وسلفي نابقي جت بممرحو سبعة وكسارة وريدون منستر عيون محبراو دحنتن تصقمات وقنات دقف بمقبار نمتياسو من كاب تتصباينت نمقل قالو من لعود سعريا مكياد يركب كم أكلناتو أب سحلف عملت أب زوبا دوبا وقعي بحري نسدرا سواتن تصقمات وقناتن لعلي 4 مليون نعفا دقف جيرو وكيل يرينا أحمد دان محمد بملكع زينة وتصاب نزل أخو تحستو مكيل حدقو قربيو أب زوبا دوبا وقعي بحري نسدرا سوات استغفله لعلي 3 مليون نعفا دبس حويسكا أب كلتشن 20 لعلي 4 مليون نعفا نمربات محبرا ودحنة واتسا كم تقبره جيزاو حلافي جنفر منستر عيون محبرا ودحنة نايتو زوبا أوتو يسيف الساي حبيروم منقستي دحنة زيقاتاتون موحاز زخلو عرلي تحاجزات بغط سالك قبر مصنحو زقلت أوتو يسيف زيقاتاتون ببكبابيوم ودابيتاتو من زمربات زين محقاز وفياتات كم زقبرو بمتقاس أبالات وداب سرحتنياتات منسيات كتم عسب حلافنت من باي 3 صدرا سوات موسادو موغيشوم مسكت عتات مكلخال لبدا كورونا فيروس عقم زي بلون وقنات نتسقم كي قالعو زيادة كورو تواهيبو كم تسرح تغيشو دما نسدرا سوات تاليتو سنكولانن تسقما سدرا بيتاتن بمنقستن كومن جنزباو دقف كم تقبر بمقلاط بولكن اوكوبن زقبر حاجزات زيادة كدفالو أزخاخيروم زي كازي آبنو زواتات أرعتا ماكل دنكاليان دوب دنكاليان 53 سدرا بيتات بتريت أب كتم عسب دما 23 تسقما سدرا بيتات ككم مريتشن بستفلاليو كنتفالو زغلانوات كم تتعيسا أرديوم أتو يسيفا موداتا أغدي مستقبر حاجزات أب علتاوي هيوتن تربحت سدرا بيتات بزعبا زمصولوتي مصنعت مكيادن توسخنا حاجز مربات متتتاون كابك أند مربات نايز عامد زي مخانو بمحبار ترى مشارخ تأكلات كعزز تمعتينهم أبنو الزبا حقاس توادد محبراوي أقول قلت أبرقات من نوابرو زيقاتات العلا بركتا يقبر اللهم وكيل إرينا سمر إيوب نزدالو تسبتاب أرسي مسمرام أبنو الزبا حقاس توادد محبراوي أقول قلتات بحفشة تمهرتي تعنا ماين موقع عزيان دما بفلاي أبرقاتن بمحياشن من نوابرو زيقاتات العلا بركتا يقبر اللهم أكيد سرح من محجارة الزوبا أتوغل هيمانوت موسائل مس إيرينا أبز قبروك على محتت معري أقل قلوت تمهرتن من رقاقات بزت خايدة عري كاب موالة هتسانات كساب كلاي درجاز تزرقها 10 شعتن أبيثة تمرتخم زلوا بومت أندما تساتف النتا ما أدت تمهرتي زمسجن مخانو قليتهم ناقل قلت عنا بزمل كدما حاجة كماو هوسبيتال كمون شدشة مدبراتن كلتن نوطتاتن اقل قلت هيبا كم زلوا هزب دما بغربات تتقام خوينو مهلاو اتخل هايمانوت ابريهم لعلي 85 ميتاويت كاب نبرتي وحسن تريتو زتحلون ماي كستي كوان تبقعو اب محجرا ماي زرأ شللتنتن سعبيناتون كمون زي من طرناف قل عدتات نتا اقل قلت بقالوتاي تقلو كم زلو بمحبار قرطو سرعة محجران اتحا حزان كزوتر ازخاخيروم اقل قلت موقع عزيان موحس بزت سلاسل سرح دما كابن نابن حقاز كرن حقاز عدرده حقاز غردت حقاز منصورة حقاز حاششاي مسمرات تخفيتهم زمسجن أقل قلت كهبون كلو كاب جلاس بأشر عبيلون أبعد عري شبق عد عمر كساب من محدار كباب قولا زلو مسمر بهزباوي وفراتات يتقن سلزلو إذن عدتات تتقمت كخونا يسرح كم زلو بتوسخي أبريهم
ኣካየድ ስራሕ ምምሕዳር ንኡዞባ ሓጋዝ ኣቶ ተክለ ሃይማኖት ሙሳኤል ኣብ መወዳእታ ኣገልግሎታት ኤሌክትሪክን ተንቀሳቃሲ ቴሌፎንን ምስፋሕ ካብ ቀንዲ መደባት 2021 ምዃኑ ኣነፂሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ምምሕዳር ንኡዞባ ሓጋዝ ኣብ ዘካየዶ ገምጋም ትግባረ መደባት ልምዓት ኣብ ምፍዋስ ማይ ኩዖታትን ምዝላይ ናይ ሕርሻ መሬትን ዝተሰላሰለ ህዝባዊ ወፈራታት ከም ዝመርሖ ሓባራዊ ከባቢያዊ ፅሬት ንምትእታው ዝተዓመ ውፅኢታዊ ስራሕ ከምኡውን ኣልማዕቲ ጀራዲን ቀረብ ዕዳጋታት ንምውሓዝ ዘካይድዎ ዘለው ፃዕሪ ተመጊሱ ኣገልግሎት ጥዕና ኣብ ሃገርና ካብ ግዜ ናብ ግዜ እናማዕበለን እናሰፍሐን ይመጽእ ከም ዘሎ ዝፍለጥ እዮም ከም ራእያ ናይዚ ኣብ መደበራት ጥዕና ዝሓርሳ ኣዴታትን ክታበት ህፃናትን ዕቤት የርእሎም ኣብ ንዞባ በሪኽ ብዛዕባ ዝተመዝገበ ዕቤት ወኪል ኤሪና ቢንያም ፍሳሐጽዮን ዘዳለወ ፀብጻብ ኣሎ ኣዝየ ብርሃነ ከተቕርበያ ኣብ ንኡዞባ በሪኽ ኣገልግሎት ቅድሚ ሕርሴን ክታበት ህፃናትን ብገምጋም ብልዕሊ 13 ሚእታዊት ክብሉ ሓላፊ ሕክምናዊ ኣገልግሎት ኣብቲ ንኡዞባ ኣቶ ኣማን ሓድሽ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ሳላሰሪጡ ዘሎ ንቕሓትን ሞያውያን ዘካይድዎ ዘይሕለል ፃዕርን ምስ ናይ 2019 ክነፃፀር እንከሎ መክትታል ቅድሚ ሕርሲ ናይ ዝገብራ ነብሰ ጾራት ቁፅሪ ብ12 ሚእታዊት ኣብ ትካላት ጥዕና ዝገላገላ ነብሰ ጾራት ብ10 ሚእታዊት ሸፈነ ክታበት ትሕቲ ሓደ ዓመት ህፃናት ድማ ብ18 ሚእታዊት ዕቤት ከም ዘርአየ ገሊጹ ክንክን ሕርሲ ስዑጂ ኣብ ክንሪኦ ከለና ዳርጋ ኣብቲ ውድ ጎስጓሳት ኣጻሊ ጎስጓስ ንገብሮን ኣስሙርታትን ንዓብየ ናበረኸ ዝኸደ ኣብዘን 4 መደበራት ጥዕናን ኣብ ዓልታትና ከና ንህቦ ጎስጓሳት እዚ ብምራኹ እቲ ክንሪኦ ከለና ኣብዚ ዓመት ምስ ሓለፈ ዓመት ክንሪኦ ከለና ናይ ክንክን ቅድሚ ሕርሲ ب12 ሚእታዊት ዕቤት ኣመዝጊብና ኣላ ማለት እዩ እዚ ሕጂቲ ብልጭው እስዩ እዚ ግን ከዛኒና የብሉን ቀጻሊ እውን ጎስጓሳትን እቲ ድል ዕቤት ክንርኢ ፃዕሪ ይካየድ ኣሎ ማለት እዩ ካልእ ኣብዚ ናይ ክንሪኦ ከለና ኣብዚ ናይ ኣገልግሎት ናይ ነፍሲ ጾራት ኣብ ሕርሲ ኣብዚ ንኡዞባና ዳርጋ ካብ 2019 ዝነበረ ኣብ 2020 ክንሪኦ ከለና ብ10 ሚእታዊት እውን ዕቤት ተመዝጊቡ ኣሎ ማለት እዩ እዚ ሕጂታ የርእካ እቲ ንሓቃት ንቕሓት ናይ ሕብረተሰብ እና ዓብይ ኸይድ ከም ዘሎ ተገልግሎትኻ ንዓበያ ይኸይድ ዘሎ እዚ ሕጂ ካብቲ ዝሕጉሰካ ናይዚ ዝነበረ ዓመት ማለት እዩ ስለዚ እዚ ከዓ እቲ ጎስጓሳት ናበርከተ ሰብ ዝኸይድ ዘሎ እናበዝሐ ከምኡውን እቲ ኣባላት ጥዕና ዘለዉ ዝገብሮ ዘለዉ ውህብ ዝኾነ ፃዕሪ እዚ ዓወት እዚ ክበፅሕ ክኢሉ ማለት እዩ እዚ ግን ከምቲ ዓንቶ ዝበልኮ ኣዛን ዘይኮነ መሊስና እቲ ዕቤትና ከነዕቢ ክነውሕስ ፃዕርታት ይካየድ ኣሎ ተመዝጊቡ ዘሎ ዓወት መርኣያ ማዕቢሉ ዘሎ ንቕሓት እዩ ዝበለ ኣቶ ኣማን ኣብተን ትካላት ጥዕና 12 ዓይነታት ክታበት ንህፃናት ከም ዝወሃብ ብምሕባር ምስ ምዕባይ ተጠቃምነት ህዝቢ ዝወሃብ ኣገልግሎታትን ንዕኡ ዘሰኒ ሕክምናዊ መሳርሒታትን ክሕሰበሉ ተላብዩ ክግልገል ዝመፅእ ኣብዚ ማእኸል ጥዕና ኩን ኣብ ትካላት ጥዕና መደበራ ዘለዋ ቅድም ናይ ትምህርቲ ክፍለ ጊዜ ኣለና ማለት እዩ እዚ ትምህርቲ ክፍለ ጊዜ ኣብ ንግሆ ቅድሚ ካርዲ ምምፅኡ እቲ ኩሉ ክግልገል ዝመፅእ ይርከብ ተኣኪቡ ኣሰምህሮ ይወሃቦ በብመዓልቱን በብኣርስቱን ይፈላለየ ማለት እዩ ካልእ እቲ ሓድሽ ነገር ተኣትና እንታይ ተልና ኣብ ናይ ተቐሳቀስካ ፖስተራት ናይ ምጥቃዕን ካልእ ጎስጓሳት ኣብ ሕብረተሰብ እናኸድካ ዓዲ ጎስጓስ ንቕሓት ንምምራሕ እዚ ከዓ ዕቱብ ዝኾነ ስራሕ ሰሪሕናሉ ብመጠን ከዓ እቲ ተገልጋላይ እናበዝሐ ይመፅእ ኣሎ ማለት እዩ ተገልገልቲ ብወገኖም ብቐረባ ዝረኽብዎ ዘለዎ ሕክምናዊ ኣገልግሎት ኣብ ጥዕንኦምን ጥዕና ደቆምን ርኡይ ለውጢ የምፅእ ከም ዘሎ ብምግላጽ ኣብዚ ብሰንኪ ቅጥዕታት ምክልኻል ኮሮና ቫይረስ ምንቅስቓስ ተደሪቱሉ ዘሎ እዋን ሕፅረት መድሃኒት ፍታሕ ክናደየሉ ተማሕፂኖም ኣብ ንኡዞባ በሪኽ ሓንቲ ማእከል ጥዕና ኣብ ጻዕዳ ክርስቲያን 3 መደበራት ጥዕና ድማ ኣብ ሃዘጋ ጻዓዘጋን ዓዲ ሽማግለን ኣለዋ ኣብ እንዘገልግሉ ሞያውያን ድማ 19 ነርሳት 22 ተሓጋገዝቲ ነርስ 2 ቴክኒሽያናት ላቦራቶሪ 2 ድማ ቴክኒሽያናት ፋርማሲ እዮም ፈጻሚት ጉዳያት ኤምባሲ ኤርትራ ንክስነት ስዑድ ዓረብ ወይዘሮ ወይን ገረዝጊሄር ብ8 ጥሪ ንሓለፍትን ወከልትን ሃገራውያን ውዳቤታት ኣብ ሪያድ ሰሚናር ኣካይዳ
ወይዘሮ ወይኒ ንሁሉ ኩነታት ሃገርናን ምዕባለታት ዞባናን ዝምልከት ሰፊሕ መብርህ ድሕር ምሃብ ነፍሲ ወከፍ ሓድሽ መድረኽ ናቱ ዕድላትን ብድሆታትን ስለ ዘሎ ነፍሲ ወከፍ ዜጋ ንዕኡ ዝበቅዕ ንቕሓትን ትኩርነትን ከጥሪ ከም ዝግባእ ገሊጻ ንኹነታት ለበዳ ኮሮና ቫይረስን ጽልው ኣብ መነባብሮ ኣብ ውሽጥን ወፃእን ዝነብሩ ዜጋታትን ከምኡን ነቲ ለበዳ ንምግታእ ብህዝብን መንግስትን ዝተኻየደን ዝቕጽል ዘሎን መኸተ ብዝምልከት እውን መግለፂ ዝሃበት ወይዘሮ ወይኒ በስዑድያ ዝነብሩ ዜጋታት ነቲ ለበዳ ንምምካት ንወገናቶም ንዝገበርዎ ኣበርክቶ መጉሳ ንቆርስላዊ ኣገልግሎት ብዝምልከት ድማ ብሰንኪ ቀጥዕታት ምክልኻል ኮቪድ-19 ስለ ዝተጸልወ ምስቲ ናይ 2019 ክነጻጸር እንከሎ ብ37 ሚእታዊት ከም ዝጎደለ ሓቢራ ኣብ መወዳእታ ድማ ካብ ተሳተፍቲ ኣብ ዝቐረበ ሕቶታትን ርእቶታትን ምላሽ ሂባ ኣብ ከተማ ዓሰብ ባህዱ ሕግን ስርዓትን ኣብ ድኳናት ብዝገበሮ ናይ ምቁፅጻር ስራሕ ዝተታሕዘ ናይ ተጠቃምነቱ ዕለቱ ዝወደቀ ደረቕን ፈሳስን ሃላኽቲ ከም ዝቃጸል ተገይሮም ሓላፍቲ ኣሃዶ ኣቶ ሓሰን ዓብዱን የሪና ብዝሃቡ ሓበሬታ ናይ ተጠቃምነት ዕለቱ ዝወደቀ ሃላኽቲ ኣብ ጥዕና ወዲሰብን ኣከባብን ሃሳይ ሳዕቤናት ስለ ዘሎ ወነንቲ ትካላት ኩነታት ንብረቶም ክከታተሉን ስስዕ ከወጉድን ኣዘኻኺሮም ኣብ ዝሓለፈ ዓመታት ተመሳሳሊ ንብረት ዝተረኽበን ትካላት ሕጋዊ ስጉምቲ ክውሰደለን ብምጽንሑ እቲ ተርእዮ ከም ዝነከየ ብምሕባር ነጋዶ ጥንቃቐታት ክገብሩ ህዝቢ ድማ ሪኡ ክዕድጋት ተሓሳሲቦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሓውሲ ከተማ ዕዲ ብዝተወስደ ተመሳሳሊ ስጉምቲ ፊኖን ሽኮርን ዝርከቦ ዝተፈላለየ ዓይነታት ምግብን መስተን ከም እተቃጸለ ሓላፊ ቁጠባዊ ልምዓት ንዞባ ማእከል ደንካልያ ኣቶ ኣሕመድ ኣደም ሓቢሮም كبرات تعذبتنا سعب هقراو زينايم كتال كتقصلو دقيمنا بخبر نعدم መንግስት ብሪጣንያ ህጹጽ ቁጠባዊ ደገፍ ምዘይ ገብር ኣብ ዝዓመት እዚ ልዕሊ 4 ሚልዮን ንኣሽቱ ትካላት ንግዲ ጠፍሸን ክዕጽዋ ከም ዝኽእላ ክኢላታት ቁጠባት ሃገራት ጠንቂቖም ብሰንከቲ ክስዕብ ዝኽእል ጥፈሻ ኣብተን ትካላት ዝምርኮሱ ሚልዮናት ሰባት ኣብ ማሕበረ ቁጠባዊ ጸገም ክወድቁ ምዃኖም ይዝግለጽ ዘሎ መንግስት ብሪጣንያ ብሰንኪ ኮሮና ቫይረስ ንዝስዕብ ቁጠባዊ ጸገም ንምብዳህ ኣቀዲሙ ናይ ቢልዮናት ዶላር ህጹጽ ሓገዝ እኳ እንተገበረ ኣኻሊ ከም ዘይነበረዮም ጸብጻባት ዝጠቕሶም ኣብ ብሪጣንያ أستات 17 مليون سبات عدل شغلات زفترة أستات 6 مليون مزقوبات نعشت تكالات نقد خمزلوا تمتصب صابات ينتصرم من قصة بريطانيا كورونا فيروس نمكتا قدموا نزاع وجو محبر قطباو اقداتات داقما يتررب مهلاو اب هزبخ فترة زغل تسعنوك قليل كم زي كون مسكونتا تهاجر قربت زلوهم وقناتي تعصم اب تهاجر طعلا لامت الملكفت كورونا فيروس لعلي 3 مليون موت دما لعلي 81 شحبت يحلم لبدا كورونا فيروس بدرجة عالم فتير وزلوت عناون محبرة قطباون بالدهوتات او وشت زحالفة استات 7 عامتات اتي زحية لمخانيو زحبار بريزيدنت دوب كوريا مون جاي ان هاغرو قلولاو حوس دسيت كوريا مهدا مسمين كوريا حبيرا تسرح دلوت مهلاو حبيرم بريزيدنت جاي نزي زغلص بريزيدنت سمين كوريا كيم جونغ اون هاغرو بغداي حوس دسيت كوريا مس غوربيتا دوب كوريا كتزت قربنت كم زلوا ابز حلفه 40 معلتات دحر ذهاب مغلصيهم كلتي مرحتي دبلوماسياو تبغساتات كم زلوم يغلصوا بمهلاهم بغداي حوس دسيت كوريا بكلتشان 18 زتبغس جنكا كم تزدل زي سغو مركبات داغماي كبرابر كم زخيليو زمات بريزيدنت دوب كوريا مون جاي ان هاغرو ابت غداي مس مشاركتا امريكا بمتحوار كم تسرح فليطلم يخون امبر بريزيدنت كيم جونغ اون امريكا عند صلايت سمين كوريا مخانا سلت تغلص اب غداي حوس دسيت كوريا ايدا كيتاتو قام كم زغل تنتنتي يمتم اب 2018 امونغو بريزيدنت دونالد ترامبن كيم جونغ اونن استجمره دبلوماسياو صاري زتكس قوتاوي وصيت كم زي ترخبو صبصابات يحبرم سمين كوريا بتغداي بتدغاغامي نا امريكا كتوقس صريحام
ኣብ عراق مالي 10 ጥሪ ዝተኻየደ ሰላማዊ ሰልፊ ናብ ግጭት ብምምርሑ ሰብኣዊ ክሳራ ከም ዝወረደ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ገሊጾም በቲ ኣብ ከተማ ኣናስሪያ መንጎ ሰልፈኛታትን ሓይልታት ጸጥታ ዝተወልዐ ግጭት ኣባላት ፖሊስ ዝርከብዎም 4 ሰባት ክቆተሉን ከለው ኣስታት 60 ካልኦት ከም ዝቆሰሉ ጸብጻባት ሓቢሮም ሰልፈኛታት መንግስቲ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ህዝቢ ከረጋግእን ብልሽግና ንምግታእ ክሰርሕን ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ኣብ ዘካይዱሉ ዝነበሩ እዋን እቲ ግጭት كم التولع زقلت زلهم هاو كل تشعن 19 تمساسال طلبات زمن قليو اب عراق بستولع قجت هيوت العلي 500 سبات كم زطفه ناي شعوب صبصابات يردوم ኣብ ሪፓብሊክ ማዕከላዊ ኣፍሪቃ ምዝዛም ዝሓለፈ ወርሒ ምስ ዝተቃንዐ ፕሬዝደንታዊ ምርጫ ብዝተኣሳሰር ብዝተወልዐ ግጭት ንህይወቶም ዝሰግኡ ልዕሊ 30,000 ዜጋታት ናብ ጎረባብቲ ሃገራት ከም እተሰዱ ውድብ ሕቡራት ሃገራት ሓቢሮም ብመሰረት ሓበሬታት ውድብ ኣብ ዝሓለፈ 2 ሳምንት ጥራይ ልዕሊ 24,000 ናብ ዴሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ልዕሊ 4,500 ናብ ካሜሩን ልዕሊ 2,200 ድማ ናብ ጫድ ከም እተሰዱ ክፍለጥ ተኻኢሉሎም ብዘይካዚ ካብ 15 ተሓሳስ 2020 ሒዞም لعل 185,000 نبرتي لعل 25 من محدارات كبابي اب استفلاليه شنخات هاجر بحفشه اب كتما بانغي دما بقندو نابزركب معسكرات تمزابلتي كمتعاقبو زطاسه حبرات هاجرات عسرتات اشحات دما اب اورج اكانت اشان تحبيهم كم زلو غليصوم زخمزيل كله فرنسا ناب ريبابليك ماكلاي افريقيا نفرت كوينات كم زوا فرت افليطا بريزيدنت فرنسا ايمانويل ماكرون ناب زهابو غازيطاو مغلصي بصاوعيت منغستي ريبابليك ماكلاي افريقيا فؤاد ابت هاجر عسكر زلو عقاب سلام سراويت حبرات هاجراتن نابت هاجر نفرت كوينات كم توافران سرحيت ككايدا جميرن كم زلوان حبيرم ازس تغلصه لفنت مسريتهم زلو عطوات حيلتات بتشعات تطري ኣብ ልዕሊ ሰራዊት መንግስትን ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራትን መጥቃዕቲ ከም ዝኸፈቱ ኣብ ዝቃለሓሉ ዘሎ እዩ እቲ መጥቃዕቲ ኣስታት 340 ኪሎ ሜትር ካብ ከተማ ባንጉ ርሒቃ ኣብ ትርከብ ከተማ ቦር كم تفصمه افنيات عقاب سلام سراويت افليطوم تقاومت بوليتيكاويان سلفتات ريبابليك ماكلاي افريقيا اتب 27 تحساس 2020 استخايده بريزيدنتاون بايتاون مرጫታት بسنك استولع ግጭት ሙሉእነት ከም ዘይነበረ بمخصاص ዳግማይ ክድገም ክጽውዑን ከለው ልዕሊ ክልተ ሲሶ كابتا هاجر كم زقوطاصرو زغلصو 6 تقاومتي حيلتات دما نمنغست بريزيدنت باوستين توديرا بحيل خاب سلطان نملاي لفنت خمس مسروت زفلطيوم بزي دما ريبابليك ماكلاي افريقيا اب قربا كعرف ناب زي مسل توساخي ግጭት حدحد تشبيما خمزلا يغلص መንግስት አሜሪካ ዲፕሎማሲያታት ሃገሩም ሰበስልጣን ደሴት ታይዋን ወግዓዊ ዲፕሎማሲያዊ ርክባት ከካይዱ ዝኽልክል ማሕነቆታት ከም ዘልዓለ ፍሊጦም ጸሓፈ ጉዳያት ወፃ አሜሪካ ማይክ ፖምፔዮ በ10 ጥሪ ኣብ ዝሃበ መግለጺ እቲ መንግስት ቻይና ንምሕጓስ ተባሂሉ ተተግቢሩ ጸልሕ ማሕነቆታት መልዓሉ ምስ ደሴት ታይዋን ንዘሎ ዝምድና ኣብ ምድልዳል ልዑል እጃም ከም ዝህልዎ ገሊጾም መንግስት አሜሪካ ነስጉምት እዚ ከም ዝወሰደ ዝግለጽ ዘሎ አምባሳደር አሜሪካ ሕቡራት ሃገራት ኬሊ ክራፍት كاب 10 ጥሪ ኣብ ደሴት ታይዋን ዑደት ክትፍጽም ምዃና ኣብ ዝቃለሓሉ ዘሎዩም ስጉምቲ መንግስት አሜሪካ ነታ ደሴት ታይዋን ዘይትንጸል ኣካላ ምዃና መንግስት አሜሪካ ምስታ ደሴት ዝገብሮ በይናዊ ዲፕሎማሲያዊ ዝምድናታት ድማ ንፖሊስ ሓንቲ ቻይና ዝጎሲ ሓደገኛ ስጉምቲ ምዃኑ ብምግላጽ ብትርኽ ኩንኖ ንዝጸንሕ መንግስት ቻይና ከም ዘቆጥዐ ተገሊጾም መንግስት ቻይና ነዚ በአሜሪካ ዝተወሰደ ስጉምቲ ተሪር መልሰ ግብሪ ክህበሉ ከም ዝኽእል ምስቲ ጉዳይ ቅርበት زلوم تنتنتي امتهم زي خبركم تعذبتنا نسعى استدلال وزينا تفصيم الله بمكتتالكم نمسجن روح مشاكل